ءِ دمگ تربت ڈی ایچ ڈی سی کارگس ءَ مرچی جان سلامتی ءِ جتا جتائیں شعبہانی نوکریانی درگت ءَ چکاس بوگا انت۔ ادا مزنیں کچے ءَ زالبول ءُ مردین اتکگاں، آ چکاس دیگا انت۔ بازیں مردم است ات پشت ءَ شما گندگا کہ آ لسٹانی توکا وتی نام ہم چارگا انت۔ ما ادے اتکگیں مردمانا جست کنیں کہ ہا چی توقع داراں، امید کناں کہ اے کہ پوسٹ است واقعی میرٹ ءِ سرا بنت یا نہ۔ بیائے مھلوکانی گپاں دلگوش کنیں۔ نام ثاقب بلوچ ایں، من چہ سورانی گورکوپا تعلق داراں، ڈسٹرکٹ کیچ ءَ۔ اے انٹرویو بلکیں یکے نہ، بلکہ صدا کچا ما انٹرویو بھی داتا۔ ما ایشانی توکا باز محسوس مایوس ہیں، یعنی وجہ بگو یک حسابی تو بچارے منی عمر لحاظ ما اوریج ہاں، بلے منی ڈاکومنٹسانی مطابق من 2 سال بچتا۔ ما اوریج حساب ما ہرچ کجا جاگہ داتا، ہچ امید نہ گندگا۔ ما کلاہوگا تمپے نیمگے علاقہ گی، اودا یک انچیں جنگل علاقہ، دگہ نیمگے مردم بس پوسٹ کاریاں، دگہ نیمگے مردم کاہاں، اودے پوسٹ سرا نندا، پدا بھی ڈیوٹی نہ دیاں۔ یک روچے ڈیوٹی دیاں، پدا ڈیوٹی نہ دیاں۔ اودا انچیں مردم بزگا اسپتال اسکا یلہ ہاں، ما ای کورس کتا مارا نزورا، ہمیں ڈپلوما بھی ہستے۔ جی السلام علیکم، یعنی کہ ما مروکا، ما تمپے یعنی کہ علاقہ یا کشکلا کا چی تعلق داری۔ اور ما مرچی یعنی کہ ادا اتکگوں کہ ٹیسٹانی بدولتا یعنی کہ ما ایم اے ایجوکیشن کتا اور پدا ما اتکگوں انو ہیلتھ توکا، و ہیلتھ توکا ہم ما سی ایم ڈبلیو یعنی کہ کتا۔ اور منی یعنی کہ مرچی بایدیں منی مین پوائنٹ ہمی بوتی کہ ما انو لیکچراری واسطہ اپلائی بکتی یا کہ ایس ایس ٹی واسطہ اپلائی بکتی اور دگہ یک انچی مزنی گریڈی واسطہ اپلائی بکتی۔ ما ای وانگ بدولتا ما بگندے 20 لکھ چی گیش یعنی کہ ما خرچہ کتا۔ بلے ما مرچی یعنی کہ اتکگو ادا ہیلتھ توکا، ہیلتھ توکا ما اتکگو ہیلتھ ہما یعنی کہ پوسٹانی واسطہ اتکگو کہ اودا گریڈ سک کمی۔ بلے ما مرچی بچانی کہ مئے ڈگری کہ ہستی ایم اے ڈگری یعنی کہ 5000 عام تک نہ روتی، ما بگوشنی آئی ہچ عزت نیستی۔ تو تقریباً ہما ایک عدد کے چچو رندا ٹیسٹ؟ منی سر اگہ حساب بکنے ما گوشیں 12 سال توکا سال چنچو پوسٹ کہ تقریباً نبی نبی تو منی مطابق چی 1000، 2000، 3000 چی ٹیسٹ انٹرویو چی گیش من دات۔ کجا نشتگ چی؟ من دشتا نشتگاں، ما ایف اے منی تعلیم بزاں ایف اے پاسیں، من مردین بے روزگاراں، ما جنین ہم بے روزگاریں۔ ما اتکیں ادا ٹیسٹ و انٹرویوانی واسطہ، ٹیسٹاں دیے، ٹیسٹاں پدا مئے رنگیں گریباں ہم ندیاں ٹیسٹاں۔ ٹیسٹ و پیسرا و گپتگاں، ما و زانے زورگ بوتگاں، تو ہم زرتگاں۔ ما ہوش آباد کہ میٹرک ونتا، نام زینت، پت نام دلمراد، انچو ٹیسٹ بوتگاں، چلتگاں، پانچ تا این ٹی ایس گم بوتگاں، یک این ٹی ایس یا ما نو 49 نمبر گتا، آخری استے میرٹ والا 49 والا زورگائے نا، ما انتظار کو آخری ابھی استے پوسٹ نیستے۔ مارا مئے دیمے مردم تا دیما روک بھی نیلا، ما ہمی چیزا پشومانو کہ من ڈگری مکوتی شترا۔ منی نام عالیہ، من ہیرونکا چہ پیداک ہوں، ما ایف اے کتا، او ما مڈوائفری بھی کورس کتا، ما سے جاگہ وتی جا کاغذ جمع کتگا۔ ما ادا اتکگوں زی ٹیسٹ ء دئیگا، مارا ہمے گپا گوشن کہ بزاں پوسٹ ساریا چی بوتگیں نا، شما چیا وتا تکلیف کنے ادا کائے؟ ما من نشتگاں جمکا، ما 2014 پاس کتا، ما مڈوائف چکن گیا ہوں۔ ادا تو اتکگے تئی ہیال چی واقعی دا میرٹ بیتی دا، ما میرٹ سرا ای پوسٹ دیگ باں؟ اے نا نبم، بلے منی خیال ہے کہ منا برسی۔ بلے نبم ترا برسی۔ منا برسی بلے۔ پوسٹ ٹوٹل 237 پوسٹ ہیں ڈسٹرکٹ کیچ ءَ، آں توکا ٹیچنگ ہاسپٹل پوسٹ بھی مان آں گول۔ اے انٹرویو ہستیں، ما شروع کناں 15، 16، 17 نا انشاءاللہ کٹنتے۔ دو روچ ءَ، زی اولی روچ ہستیں ٹیکنیکل پوسٹ ہیں، ٹیکنیکل مطلب شی 5 ءَ چہ بگر 9 گریڈ آنی، آنی ٹیسٹ و انٹرویو، ٹیسٹ بوتگاں۔ اشانی انٹرویو پدا 17 تاریخ ءَ باں۔ مرچی نان ٹیکنیکل پوسٹ آنی بوگا ہیں، اور 1 ءَ تا 5 گریڈ ہے۔ اشانی انشاءاللہ مرچی مغرب ءَ تک کمپلیٹ باں۔ اور بلا ہیوج تعداد ءَ مخلوق اپلائی کت، تقریباً 6500 مردم اپلائی کتا مختلف پوسٹانی سرا۔ اشان تقریباً پراسس ماہ دو ماہ لگی جان تقریباً کہ ٹیکنیکل پوسٹانی واسطہ مارا ضروری ہے کہ ما اشان ڈپلوما پدا دوبارہ ویریفیکیشن ما فیکلٹی آنی سرا راہ بدیں، آ ویریفائی کن اصلی نقلی۔ باقی آہستہ آہستہ پراسس انشاءاللہ جلدی مکمل کریں۔ سر، بازیں مردم ادا ما جست کتگاں، انٹرویو کتگ، آ مایوساں۔ آ گوشگاں کہ ما ادا لہتیں مینجمنٹی کمو سستی گندگاں، باز این آئی سی سرا چارگ بوگاں، بس مارا دستخط کنگ بوگاں، راہ دیگ بوگاں۔ ایشاں اچو مارا لگگاں کہ اے پوسٹ میرٹ نہ آلریڈی دیگ بوتگاں۔ اے مھلوک ءَ تو چون یقین دہانی کن لوٹ کنے کہ واقعی اے میرٹ سرا بنت؟ سر، 1 ءَ داں 4 گریڈ پوسٹ کہ ہستاں، دائی ءَ علاوہ باقیانی مئے کرا ہمیشی گورنمنٹ ءَ کہ آئی ءَ ما لوکل ءَ چیک کنیں، آئی ءَ ما چہ گوشنت شناس کارڈ ءَ چیک کنیں، آئی ءَ ایجا چاریں، آئی سگنیچر ءَ گریں، باقی مارا آنگو انٹرویو کنگی نہ ایں۔ دہی 4 گریڈ، 5 گریڈ پوسٹ، ایشی ءَ ما انٹرویو کنیں، آ ڈپلوما لوٹاں مڈوائفری ءَ، آ مکمل ما چیک کنگا ایں۔ باندا کہ ہرچ پوسٹ ٹیکنیکل ہستاں، آنی مکمل باقاعدہ کمیٹی انٹرویو کاں، تو پنچ ممبراں کمیٹی باقاعدہ ننداں یک یک ءَ انٹرویو کاں۔ اے کہ لوئر کلاس ءَ گاں، اشانی طریقہ کار ہمیش کہ ما ہمے وڑا کنگا ایں۔ بعضی مردم مایوس اَنت، تو آیاں چون یقین دہانی کنے واقعی میرٹ ءِ سرا بنت یا گوشاں کہ مارا اچو لگی کہ آلریڈی پوسٹ دیگ بوتگاں؟ مایوس سر گپ اشی، مثال گپا نرسنگ گردلی پوسٹ میں ہستے 15 پوسٹ پورے ڈسٹرکٹ ءَ اپلائی کتا 2440 مردم۔ نو اے تعداد مردم ضروری درستاں و نہ رسی، تقریباً 15 مردم رسی، باقی مردم نہ رسی۔ انشاءاللہ ما کوشش کنیں اے وڑیں چیز نہ بیت۔ مخلوق ءِ خدشات بچا ہستاں، بے روزگاری باز ایں، مخلوق سک بے روزگار ایں، شما ترگا چارگا جنجال باز ایں، مخلوق عذاب ءَ مزہیر ایں۔ ایشی توکا مخلوق ءِ قصور نہیں، بلے پوسٹانی تعداد ہمے وڑا درائیں مخلوق ایڈجسٹ بوت نہ کن۔ شاعری گوشیت، اے قوم نوجوان تو چچو بزگے، گنجانی واجہ ئے، بلے انگت تو بزگے۔ ما اگاں مرچیگی ادے مچیا بگندیں، اے مچیا چہ ہمے پدر بیت کہ بلوچستان ءَ بے روزگاری سک باز انت۔ 200 ءَ چہ برز ادا باز پوسٹ آں، تقریباً 7000 ءَ چہ برز مردماں ادا کاغذ وتی جمع کتگاں۔ زالبولانی یک شعبہ یے بس 15 پوسٹ آں، آئی واسطہ 2000 ءَ چہ برز زالبولاں جمع کتگاں کاغذ وتی۔ اشانی ہمے گوشگ ات کہ ما سک باز مایوس ایں، پرچا کہ مدام ہمے زانگ بیت کہ ہما وتی مردمان آئی بس پوسٹ دیگ بوتگاں، اے رندی بایدیں میرٹ کنگ بہ بیتیں تاکہ مھلوک ءِ توکا ہما مایوسی ہستیں، ہما بے چینی ہستیں، آ ختم بہ بیتیں، ہما ریاست ءِ سرا، حکومت ءِ سرا ٹرسٹ ہستیں، آ بحال بہ بیتیں۔ عکس کش امجد مراد وریا، سرفراز شاہ، گدر ایشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔